مرحبا بكم، ارحبوا يا ضيفان ارحبوا. السلام عليكم. عليكم السلام. مساكم الله بالخير. انت بالنور. والزواج مبروك. الله يبارك فيك. سلامة الجميع. الله يجمعنا ويجمعكم في دار كرامته. امين. ويوفقنا وياكم على ما يحب ويرضى. جتنا دعوة من رجل غالي، عندنا غالي، اقبلنا مشاركين ومباركين، بيدنا مبلغ من المال، ان هو واجد فتستاهلونه، وان هو قليل فيوفي الصف اللي امامكم. بسلامة الجميع. مرحبا 8600. مرحبا وما سهلنا، الله يحييكم وصفكم وافي وعطاكم وافي وانتم وافين وبني عمنا ومنا وفينا. تفضلوا نفداكم. باسم قحطان مصبحة تحدى الحفيف امجادها تنقش على الطور المنيف، نار على المخطي وعون للحليف، والله يديم المملكة برجالها، والله يديم المملكة برجالها.